یچو بچہ آسان گوٹنی کے صفس تمی شواریان مساجد مز ونا یو وقت تھوت سن سنیر سا یم سب مزا نیبر تکیاز چاہیی نو گوٹنی کے صفس مز نماز اگر اگر بچ بالغ چھو آتون حرج گا اگر بچ ممیز اگر بچہ سن شعور داخل گومت اگر بچہ تمیز چھو صحیح کیا چھو تو غلط کیا چھو پتہ اگر چھو لقتوی بچتے آسی شیخ نبا شیخ صالح فوزان الوثیمین صالح حسیمین یم ساری معاصرین علماء چھو کرنا بیان یہ پیز سب مزن ابر کارون یہ چھو یوان شخص دوڑ بجے چھو نماز اگر ام صاحبان یہ سب مزن نبر کوڑ اگر نبر کرنا سکیبل آسی تیل چون حرج کان اگر نہیں نبر کرنا سکیبل چکے پات یہ امیس یہ کاری میں سب مزن نبر امیس بچے چو ہوسو شکنی گسان یہ کبھی پھر مسجد کا دروازہ دیکھتا وہاں وہ چھوٹی پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم یوٹی حسن تو حسین صاحب یہ منس وزش کمیز لگے وان چیم گرا کھڑا گسان گرا چی بیہوان گرا چیم صفو مجھ دوران خدب چی جوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر یتی ممبر پیٹن خطیبت ضرورت پی نبر نیرنچ تکیہ جی بشریت تکاو چواری اگر یتی خطیبت پی ممبر پیٹ بونو وستی ضرور ان پتن چی خدب تراما پانتن منٹن یشو وضو کری تیوا وان چی آز کیمرا آج چی تجیلات گسان اگر یہ ہوئی آت کیمرہ سمزن آل دپن امیس مولویس پیٹ کی نین نماز تکیہ جی یہ وہ خود بھائی جمعہ دوران پتھر والبوز حدیث یم ساتن یم دنوائی صاحب سپو مجھ گرا کھڑا گسان گرا بیہوان اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اترو ممبر یا سبحان اللہ ممبر ترو پیغمبر کریم علیہ السلام تلک دنوائی یم دنوائی تلیو کھانی مز کچھ مزن چھو دنوائی یم زبا چھے ہیت خود ممبر اس پیڑن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھن گوڑنک سب مزن کڑان وان اگر مولی سب پنیز بچے ستولی امیز باچ میں چھو بچ کران خلق بچو نماز گزارن کران خلق خطیب چھو اجازت سورت تیمز پنی کھانی مز ام بطن پر سو عوام اس خود یتو یم دنوائی کچھ مزن تلی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیت اکر اکتلاو پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم کو آیت تلاو فرمو قال صدق اللہ اللہ تعالیٰ چو پوز فرمو انما اموالکم و اولادکم فتنہ بے شک چو مال دی فتنہ اولاد دی چو فتنہ تکہ ایزی اولاد اس کن بوچھو چون مول کران برداش موان یلی بڑی بابا ایسی موان یلی بڑی بابا ایسی رحمتن لیل آدمین علیہ السلام یہ من دون صاحب انسدین کریو محبت اللہ تعالیٰ دی انشاءاللہ تمام مسلمانن کامیابی تکام رہنی رب کریں تمام مسلمانن کامیاب